7h10. IMAT la radio. Allez, Cheda. Ça te change le réveil. Alors, Simo, à chaque édition, quand tu as dit, c'est la pire édition. Alors, qu'est-ce que tu as dit? أول حاجة بعدا كل شيء تقول لا بير إديسيون كنا قلنا ولكن هذا العام سي فريمون لا بير إديسيون باسكو نو العام الجاي إذا كان راه ما يمكنش تكون قل أكثر من هذا الشيء تنظن أن كل عام تنجي تيكون عندي ليسبواغ بأن تكون إديسيون حسن مي فاش تجي بحال هذا العام بدات بالشتا دونك عرفت غادي تكون ما بغيتش نقول استفل الخير خويا أنا تنآمن بلا ميثود أمريكان بغيتي الما جيبهم شينوا خلص هذا كلشي شنو بالك عاوتاني بيغ شنو اللي كفس من العام اللي فات سيمون بشير تابي روج هذا العام ما كانوش مو جو في لي بايت انا باغ اكزومبل بلال اللي داز عندك هو متخصص في الافلام دونك عنده الراي على لي فيلم انا في البايت لي ستار دونك خصني ندير تو سكي بري اي تو سكي في شارمي لي جون سورتو كو لودونس ديالي اي ليترونجير دونك سنعطي اون بيل ايماج انا اول حاجه تنجي لمراكش باسكو مراكش عزيزه عليا وانا مغربي ما غيصيفطوش واحد اللي ما غاديش يعرف دونك انا تنعرف هنا نتعامل مع هادو وتنبقى دي جور دونك تنحاول ندير دي تروك سامبا مي ما تيعطاوكش اولا انا جادور لو غلامور سور التابي روج هاد العام لو غلامور وصل للتوب ديال التوب ديال ليفل شنا كنا هذيك اللي جات بالسروال وجات داكشي ديال القصاريه اوكي هذيك مسكينه حيت ما عندهاش امكانيات باش مسكينه تجلس في الدار باسكو هذاك سيريت كاربيت مسكينه ما غاتطلعش وتصور وتوقف قدام المساكن ما تطلعوش ويديروا لو تروك نو كاينه اون بورت دايرينها يدخلوا منهم ملي تطلع في ديك الطابي روج وتتبوزي قدام لي تروك تو لا كريتيك هذوك تما ديك لي فوتوغراف حاضرين ناقصه اول بعدا حاجه تما ما جالسين تاخذوا دونك انت ملي تجي وعرات على اللاس ووريتهم السروال دونك كي لاطون لا كريتيك qu'il attend la critique c'est quand même grave كيفاش مسكينه مسكينه تجلس في دارها لو تابي روج ما كاينش مسكينه مسكينه انا درت لي تابي روج في الامريكان لاكتريس تجي لابسه 4 متر ديال الثوب كلها بالبرد وطالعه بالتروك سا سي لا رانا لي بروفيسيونيل بون ما نقارنوش لي تروك باسكو سي غراف تبقى لو سوق الدمال وديك الشيء داك الشيء تبقى مساكن غادي يطيحوا والو لي كافطون ديك الشيء هالوين comme d'habitude ou la soirée dans le thème est mauvais goût parce que même quand je suis connu c'est de la halle ou de la chute de la tibédi là or filmé les 15 par exemple d'être les Oscars dernièrement Charlie Theron l'a psal que soit Hamaratan l'a psal que bracelet je mets à tout droit Lady Gaga dernièrement j'ai été l'a psal sans sombre l'a psal quel noir tellement oh YouTube à savoir le Maghreb numéro 1 sur internet en Afrique ok neuf tu que tu l'a psal quel ou d'accord là ou que tu l'a psal mzien non neuf non là on rejette le truc c'est pas la même chose comparé mon neuf tout mon neuf tout les candidats sont discrets et tout ça هذا العام قالت لك هي عرات على اللاس دونك سي سا سكي في لو بوز سي باسكو كانت لابسه الكحل المهم زعما تعرف الاثاره هذه غنقول باسكو هذوك بالدارجه ما عنديش عندي بالامريكانيه وبالفرونسي ونور تبارك الله عليها في اللغه العربيه ما كاينش اللي تسبقها الاثاره الجنسيه ولا شنو هذه تقول شوف انت رجع له الصباح هذا رجع له الاغواء نو دونك tu vois c'est le donc la nana c'est pas la tenue qui a fait le buzz mais dit mon affaire tombe chez une nana qui est discrète ou un d'avoir le truc le poids de la nana bon c'est vrai que maintenant avec la compétition chez les talents cool chez leader c'est leader Instagram on cherche chez les 100 000 followers c'est cool que je suis superstar head les miss ou head je sais pas quoi je coule les tirs sont bêchés de la chie parce que les miss ils ont pas de salaire mais pourtant cette chose j'ai des voitures ou ils sont aux Maldives et tout ça on sait pas qui paye mais bon on sait donc les actrices on sait pas qui paye on sait public off on sait donc هاد لي اكتريس لقاو راسهم مهددات دونك دابا بداو يديروا هاد الشيء ديال الاثاره تيعريوا اللاس دونك فوالا الفنانين هاد العام تفقوا كلهم الفنانين المغاربه لبسوا هاد الكسره والبيسين سا فو دير جيسي دو فوا لابسين واحد السراول تلقاهم بعدا ديجا في هاديك الشيء داير كله مكمش تقول ما كانش حتى دا في لوتيل اي لي ميك ديك السراول كوم سا بونطالون تحشى في 3 بيرسون C'est le sraoul piscine. Attends, par exemple, moi, demain, je vais être sur le tapis rouge pour la clôture. Je vais porter le dernier smoking juste corps. 7h10. IMAT la radio. Allez, Cheda. Ça te change le réveil.